حدا بعد ما دفع زبل نايموت ماشين زخانة سبعي عم نقدر نزقات مو تشجرات كمي كم زت أنا قدومن عدم قطر مهانين نهنري هذي تناقري تبي فيلم هاجمر كله أمونغو راشامس فنلاند نبرو هنات مهنات راشا دوب سجيرة استوسنة مريت ناي فنلاند توننما زم أبز بوتاز نبرو فنلانداوين كم مربتهم يمزاولو مبزحت يوم داقما يمربتهم ولا تزير أيوة تحرقزة حدا كوربيس تبهالة أب 7 8 تتعد مزركب سباي نايت عنت مكينة بمحاز داقما يمربتهم نمراي بزوم نايدو بحلوتي زي مكينو تفتشا بما تم تفقد اللي آتي بز حلف كينات مهنات أبز بوتا زخونا نباراي زي غمت كوينو زي فرسة قزاوتي النار أي أبز قوزي بزح فلما إذا خوركور نزلنايك أدم قزا أريع بحقوس تنتر كوربيون نابوشت إذا عبي قزا ياتمو نزي بعلى باساريت زملاء غحوت النار أي مزوم بهيوت زي اللو وسرو زحلفو سلامة وزخونا نابران سحاق دوكم بعالت قزو إنا ذكر أمري رينبا دحرزي نزي حلف تذكرتات سرو زحزا قزا نخوصرو نزوم مكبر تقومات فتاتيحو نمكينو يتعن أمو نزوم ستارفا غحوت بحوك أتيلو نحزن مكينو العلو كابز بوتا يخد أبكالي دما أبناء راشا أسربيت بتنقعن فلي بزبالة من قد انت أسيرو زنبارة يا غورس تبهالة سبعي بزوما مرار حازوم سراوي تتصويعو ازنا يموت ماشين زخانا كوربي دوب ساقيرو راشا عاتي خمزولون نعو خطف زخل حدا نقر انت هالي نسخا إخا بمال كابزلو هادينو قتلون نزي نقر انت ساقعو بتعم بزح جنزب تبهيوو هفتام كوينو نابدس بولو 5 خيدين ينقرو ازنا يموت ماشين كابز عدن موصا من قد خلو بستعطق سراويت راشا دويبل بدحريت حنت ناي سبب سلطان ماكينا ريو نعو علشا مصم كيخونو تطراطيرو بتخرت يعزب ازي مللي منت نزي وتادر يهبمو نابز ماكينا يوسرو كوربيغن عينين غلن ابوشت ازا ماكينا ازي بأمرار راشا نكوربي قتل استلاخ ጨካን ያጎር ይጸንሕሞ እዚ መለለይ መንነት ሪኡ ነቲ ዝደልዮ ዝነበረ ሰብኣይ ረኺቡ ብቐስታ ኸጥቅዕዎ ትልሚ የውፅእ ኮርፒውን ዝኾነ ነገር ይፍጠር ከም ዘሎ ኣይሰሓተ ዓርሱ ኣዘጋጅዩ ሃንደበት ጥቃዕቲ ይፍፅመሎም እሞ ምስ መኪንኦም ከራቲሙ ነዚ ሓደ ሒዙ ካብዚ ቦታ ይኸድ ያጎር ምስ ካልአይቲ መኪና ይኽተልዎ كم زغتلو اللو فليتو أبزخونا بوتا مكينو دوي بلما الزحزة ودي كابز مكينا وطي خادم ازوم استغتلوهم كام مكينا وطي مقتلوه بغصبت جن تزغاجيت انيحو نبعلو مقتلو فيتن فيت مسياغور كوينو بتقيت نزي اقر قومان نزي ودن توكسو نياغور بيهوت غريفو مكينو اللي خد ياغور قومو نعري توسخت سراوي بموتاري موتما كختلوه ينقرو بزح تقعيزهم كم زرخبوا يجذب نزح حدا بتقيت جنبار خبلة تتكسى هلميتو تقيت كلاخل سلازنبرة من ما يتسمع ماليسو سو يتكسر لما أنفتو سحتو سأني الشي كان مقلات إدهن دحرزي حدا بحدا كخبوا يجمرو زا حدا نابلع لإذا مكينا يديب هندا بتزفرين هيزو كودو قتبالة ماليسو تلعيلو ناتشقرو نقول نتقويو دعا بياغور عزازيون هيو تتحلف نزي حدون مس مكينة أقاطيو كاب صوتا وصاي قبرو كلتا سمو ترك أريم إذا حدا نابز مكينة دايبو نكوربين تلتلو إذا خلاي بتحت قوتل خبل ماليسو ناب اقر قومو حتسيني اتيو نغلطيوم ياغور نار ايه يبهتاتخم تناديدو نزي تسعانو اوان بحوي قاتلو كوربيون بومب سديدو نزي حاو غطف ناب تأكاتيو نيشتا يزحلمو كابز مكينة وريدو نزي ترف حوي بخدان يطفو ياغور دويلو نزي سبعي قطفو زخولو بررت جيت كخودي يزز كوربي نزي خوركور مجيبو ترقاقيو عارفو غلو كحاسبو نزي أرقيت سبعي قتلا كلتا جيت عبسامي 5 برا اللواريو نام مكينو يديب إذا حانتي توكيسا كتودو اتفتنت يسعتا داقم كلتين متين ناتوكسالو نابز قدمي زنبرة غزاءاتي يحبا زنجتات أبز غزا خلو كفنجرو قنبلا الناس ردا أقديمو كابز غزاوتو نابطاط أزبالة دوراتي يسورن إذا حانت رخيبة خطودو بدحريت ناتوكساتلو هاندا بتفرين حيزو إذا حدا قلنا يهرمامو إذا جت ودو
ካብ ጫካ ቀድመ መውጽኡ ነዚ ሓንቲ ጀት ኣበይ ከም ዘላ ኸሪኣ ተፈተነ ይስእና መንገዱ ቀጺሉ ብጥንቃቐ እናተጓዓዘ እዛ ጀት ብጎኒ ተሓቢኣ ኣብ ነጻ ቦታ ክሳብ ትረኽቦ ትከታተሎ ከም ዘላ ንርኢ ካብ ዝተሓበአቶ ቦታ ወጽያ ኣብ ቅድሚኡ ብምዃን እናተኮሰት ጠያይቲ ትውድእ ዝነበረ ኣማራጺ ነዛ ጀት ምዛ መኪና ምግጫው ስለ ዝነበረ ንሱ ብፓራሹት ወጽዩ ነዛ ጀት ይልእኻ ኮርፒውን እዚ ተገንዚቡ ካብዞም ጻዕኖም ኣእዋም ፍሬን ሒዙ ንቕድሚት የምጽኦም ካብቲ መኪና ርሒቓ ኸይዳ ትፍንጀር እንታይ ዓይነት ሓፂን ሰብኣይ ዶ ትብለኹም እዚ ፓይለት ካብዚ ፓራሹት ወሪዱ ይትኩሰሉ ስቕ ኢሉ ክሓልፎ ተበለ ምትኳሱ ኣይቋረፅን ተናዲዱ ቆትሎ እናኸደ ፈሪሑ ከሎ ሃንደበት ኣብ ገጹ ፍሽኽታ ይንበብ ግልጽ ኢሉ እንተረኣየ ሓንቲ ሳልሰይቲ በራሪት ብርሑቕ ትመጽእ ከም ዘላ የርኢ ብፍጥነት ከይዱ ነዚ እዋም ጽዒኑ ይውገስ እዚ ቁምብላታት ሰዲዳ ነዚ መሬት ድብልቕልቕ ተብሎ ኮርፒ መኪንኡ ሒዙ ናብዚ ባሕሪ ይኣቲ ካብዚ ውሽጢ ባሕሪ ፈለማ ነዛ ኹርኩር የውፅኣ እሞ ነዚ እዋም ፈቲሑ ክወፅእ ክብል ትንፋስ ሓፂርዎ ኣብ መንጎ ይቐሪ እዛ ኹርኩር እናኣለሸቶ ጸኒሑ ኣብ ሓደ ኦም ተንጠልጢሉ ይወፅእ እሞ ዳግማ የተንፍስ ኢለኩም እኮ እዚ ሰብኣይ ናይ ሞት ማሽን ያጎር ሰራዊት ልኢኹ ሙማቱን ዘይሙማቱን የጻሪ እዛ መኪና ረኺቦም ረይሱኡ ከም ዘይተረኸበ ይነግርዎ እሞ ረይሱኡ እንተዘይተረኺቡ ብህይወት ከም ዘሎ ርግፀኛ ይኹን ድሕሪዚ ኮርፒ ኩርኩሩን ኣእዋሙን ሒዙ ካብዚ ማይ እናወፀ ሓንቲ ኣብ ውግእ ዝተረፈት ዘይቲ ትኩስ ታንኪ ይረክብ የጎር ምስ ሰራዊቱ ብምዃን ድፋዕ ሒዞም ኣብዚ መውፅእ ዶብ እናተጸበይዎ ነዚ እዋም ኣብዚ ልዕሊ ታንኪ ጽዒኑ ፊት ንፊቶም ይመጽእ ኩሎም እናተኮስሉ ቀጢሉ ንቕድሚት ንእሽተይ ይቐርብ እሞ ከምቲ ዝሓሰቦ ከይኮነ ተገልቢጡ ብድሕሪኦም ይዓርፍ እዚ መጓዓዚ ሓፂን ወዲቑ ሰውነቱ ጎዲኡ ጉዕዞ ደው ይብል ፈለማ ነዛ ኹርኩር ኣውፂኡ ናብ ፊንላንድ ይሰዳ ቀጺሉ ኮርፒውን ብደንቢ ተጎዲኡ ካብዛ ታንኪ ይወፅእ የጎር ቀሪቡ ብጥኢት ግንባሩ ክብሎ ክብል እዞም ዓበይቲ ሰበስልጣን እዞም ሰራዊት መፅኦም ብህይወት ከም ዝደልይዎ ይዛረብዎ ድሕሪዚ እናጎተተ ወሲዱ ናብ ባቡር የደይቦ ኣእዳው ብገመድ ኣሲሩ ሰውነቱ ደም ብደም ኮይኑ ክሳብ ዝፈስስ ብኤሌክትሪክ ዘለዎ ገመድ ቀጥቂጦም የሳቀይዎ ጸኒሑ ድማ ንሰበይቱን ደቁን ቅትልዎም ከለዉ ዝነበረ ኩነታትን መስካሕክሒ ኣቀታትላን ነጊሩ እስኻውን ኣብኢና ኢኻ ወዲቕካ ዘለኻ ኢሉ እናኸደ ኮርፒ ብዝሰምዖ ነገር ብጣዕሚ ተናዲዱ ርእሲ ይሓምም ነዚ ተኣሲሩሉ ዝነበረኦም ስሒቡ ዋላ ሰውነቱ ይጎዳእ በንቂሮ ይወድቕ እዞም ሓለውቲ ድምፂ ሰሚዖም ተቐልቂሎም ተረኣዩ ኣብ ምድሪ ወዲቑ ይርእይዎ ድሕሪዚ ብዙሕ ጉድኣት ክትስኢሎም ዋላ ተዘይሓሰቡ ናይ ሰብኣይ ሓይልን ብቕዓትን ስለ ዝፈልጡ ግን መንኣተው ዕጫ ይዋደቑ እቲ ዝበፅሖ ክሳብ ዝኣቲ ኮርፒ ኣብ ውሽጢ ሰውነቱ ሓቢእዎ ዝነበረ ካራ ይውፅኦ ጸኒሑ ተኽሲ ይስማዕ እሞ ከፊቱ እንተረኣዮ እዚ ብጻዩ ዝተኮሶ መሲልዎ እዚ በሪ ይኸፍቶ ኣብ ሰዓት ግን ከም ዝተጸበዮ እዚ ብጻያ ኾነ እዩ ነይሩ ኮርፒ ኣታሊሉ ከም ዝወፀ ተገንዚቡ ብሚሕር ፍርሒ ካብዛ ትፈጥን ዝነበረት ባቡር ዘሊሉ ዓርሲ የጥፍእ ድሕሪዚ ሕነ ስድርኡ ንምፍዳይ ይውስን ኣብ ቅድሚት ያጎር ምዞም ኣመራርሓ ሰራዊት ብምዃን እናሰተዩ እቲ ቃል ዝኣተውሉ ነገር ክህብዎ ተሓተቶም ቀስበል ክንህበካ ኢና ይብልዎ እሞ ክሕድዎ ከም ዝኽእሉ ይስምዖ ብድሕሪት ድማ ኮርፒ ናብዞም ደቂሶም ዝነበሩ በዝሒ ሰራዊት ይኣቱ እሞ ብቐስታት ተጠንቂቑ ሓሊፉ ናብ ካሊእ እንተኣተወ ኣብዚ ቦታ እውን ካልኦት ተወሰኽቲ ሰራዊት ደቂሶም ይጸንሕዎ ሓደ ወጪ ዝነበረ በሪ ከፊቱ ይኣቱ እሞ እዚ መዋሮ ሰዲዱ ብዘይ ምንም ድምፂ ይቐትሎ ካብዞም ዝደቀሱ ሓደ ርእይዎ ብፍጥነት ኣፀጊዑ ይቐትሎ መንገዱ ቀፂሉ ናይዚ ዝሞተ ወዲ ደም ናብዚ ብትሕቲኡ ዝነበረ ክነጥብ ርእዩ ናይዚ ስባር ብርጭቆ ናብ ነብሱ እናኣተወ ተፃዊሩ ብታሕቲ ይሕባእ ድሕሪዚ ብፍጥነት ቅድሚ ምንቅሖም ካብዚ ቦታ ወፂኡ ብደገ ይዓፅዎም ናብዚ ሓደ ቦታ እንተረኣየ እዞም ሰራዊት ከይደቀሱ ስለ ዝነበሩ ብላዕሊ ክጓዓዝ ይውስን ኣብ መንጎ ግን ብሓፂን ተሃሪሙ ናብዞም ወታደራዊት ይኣቱ እሞ ክቐትልዎ ዋላ ተፈተኑ ብዘለዎ ብቕዓት ንኹሎም ብጥስጥስ የብሎ ያጎር ኮርፒ ኣምሊጡ ከም ዝመጽእ ዘሎ ተሰሚዕዎ ወፂኡ እንተረኣየ ከም ዝተቓረበ ተረዲዩ ኣብ መንጎኦም ዘሎ መራኸቢ ፈቲሑ ነዞም ክሕድኒ እዮም ኢሉ ዝሓሰቦም ሰበስልጣን ፈለማ ነዚ ሓደ በኸራ ነዞም ዝተረፉ ድማ ብጥኢት ኣስትዩ እዚ ሓደ ገንዘብ ክህቦ ዋላ ተፈተነ ምሕረት ከይገበረ ብጥኢት ይብትኖ ኮርፒ በዛ ሚሳኤል ተተኳሲ ተሓጊዙ ብፍጥነት ናብ ያጎር ይበጽሕ እሞ ነጢሩ ባእሲ ይጅምሩ
ኮርፒ ብዝተኻእሎ መጠን ዋላ ክናሓንሖ ተፈተነ ሰውነቱ ድሕሪ ብዙሕ ስቃይ ተዳኺሙ ስለዝነበረ ድሕሪ ብዙሕ ንሕንሕ ብያጎር ይወድቕ أداو بخبد سلازقسله منم نجار مجار أبزي يخلل ساعات نايم ودعت تزارب ونجار انت هليك تزارب ندابلو نايزي مسائل بلون بقفة حيريا دنجيتو جويو خملت ولا تفتنا تركبامو بقص جميرة ملأ التخاوي بفنداتات الناوصة كابز فنداتات ترف حدا نجر انت هلي نايز سواعي ملالي من الترحيب مزوم حيزوم كمت حسب اوام نايقوزو حيزو كابرا شاوتيو نابز دوبني عدو فنلاند يبصح ازوم سراوي فنلاند نايزي من ناتوريوم بدنقاط بعوي خبري قبلوه دحر زي كوربي بزوم صوم اوام تطقيمو حدش كذا اندا سرحه بزح زلوم سبات مطربين كالوت مسارحتات نحيزوم نابو يمصهم زلو يري نازل بخينات أدمن زعرق سوونه تحيزو فاسوتيو فيتن فيتهم دويبل نزوم سبات زوم صوم مهنات جن نز صرحة جنة تادنقم عبزي مسترح جزاق حق زواي هم ودعتون دحر إزو خلو نايموت حويتن قعزو بزقرم جنة واتيام إزي جزو أمي صرح زا فيلمون تبدأ مسانا سلت أنا حونا مسجنا فيديونا تتمتشكم لايك شير سبسكرايب مقاري ترسو كساب قطعان راهب يمتشكم